أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अब मैं बिला तमहीद तिलावत कलाम पाक के लिए हाफिज मोहम्मद सादाब को आवाज देता हूँ कि वो आए और तिलावत कलामुल्लाह से इस मजलिस का आगाज करें। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها
أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا. السلام عليكم. ये थे जनाब हाफिज मोहम्मद शादाब साहब जो तिलावत कलाम पाक से हम सामीन को महसूस फरमा रहे थे। अब इसके बाद